سلام تخطاتلت نايس channel كمي كنيخم كمي تخونون سناي كتكونون اي وترو من نيوتيوم كم وترو ابز channel زي ابقعز عوت حقوس هيوت تعوي هيوت كم دما بكل درجة بكل التحساسبة بسولات حبرتسب نمهنات نتنيشتي ولدو بفلتت عاتيقنا بزلا على درجة نكخيت ثم عبيت زلنا دما كابت زلنا نبزلا على درجة نخنسجر كحجزي زبالكوت حستي صغر امبهارنا يدو متحسد ما لك بفلاي نزوم نزي channel زي بتخطاتها نتخطلو إياغت ملكت مغنياتو نعبيت نايلوتي تحستوتات ندي نابز نغرب أبتي نقبلو دلنا فلتت أم تكبار كنقاقا يوم نخل نقراتينا هنري كمي جيرنا كنوقدون كم زلنا مجم كن عوات ندلينا مبزحتو سب كعوات بهقلو ويو أبتي قعزو عوات نخد كيت كاللغا أبتي زتلم كايو علامان شتون كيت كاللغا اتقبرم جيغاتات جن كابتو تدليو كابتو تبهقو عوات كخلال فوخا يخوليوم زانا لو مارس دما حمش تاقد استنبتات أبزو قعزوزي تقام كفترونا زخولينا هنري نزيوم أستوعيلنا تالينا يوم اتقعزو نخدو زلنا بزبالتن عوتن كخول يخيل مالتيو سلازي زا فيديو كساب موداتا تغطاتلوا كاب مجمريا دما لايك باتن نتا لايك تبل دالا هرموا ناب كالوت نخط بازح كين نواكو كاتا نفس تحستوك ناتجينا سلازي نايلو مارسنا mistakes you can make on your journey to success ناب عوت ناتو قعاد كخلغا زقات مخبدوتاتن قدلتاتن إنا غنري ببحاد غنري من عنج alright point number 1 trying to do everything at once مچم كن عوت كندل خلنا عوت انتاي زبل نجر كملسو هنكلالنا عوت مالت بزح ترجم يزلو نبزح سب نتحادي ناي قطبة عوت كون غل نتحادي ناي تعن عوت كون غل نتحادي قرص أكلاتو قال استوسنا قرصنا محاس كون غل أب تمرت معوات كون غل أب سدراخة أب حداركا كوتا سب كل نجر أب سبورت كون غل شو أبزي كن رخلنا جن انتاي تحرك أب تعبت أجم نوزيوم كلهم نجرات بحادة جزء بحادة سجومتي كتجبر مدلعي مالتي يس كلهم تبغى نجارات يوم وكلهم يليناهم نعتاتهم نخد جبرجن بحادة ليتي بحادة قعزو بحادة سجومتي كون كان كتجبر مدخل تايدا كن ريناج so العماتات كن جبر كلنا ويكا شطوتاتنا كن هنتس كلنا انتهينا نجبر و بزع نجاراتنا وش إنه تمبزحت جزء قطبايك محايش جنزبيك وسخ ميزاني كقدل ويقلق خون حقوس نكخون كمون أب فقر يكون أب حداري عيسى بلو سب خون فلتات نكعبي مويا نخطر كل نجارات بحاجة نصحفه بدعم تصبغون تصبغ نجار ونيو انت هايجن تقول لا زخون كنرينا but you can accomplish everything at once كلهم زم استقصنا يمنت بتاعتكن أب حاجة جزء بحاجة قعزو كتفتش ما يتغلنيها أي كالني زي بزحت سب أي كالني كويني بلينا جن كبيديو بنتعرو نعوق جبرت نخلهم كتركب كتبل نخلهم كسن سلة غل نايبهر ودك سبعة دماء نابو سلة دوسديو so what you need to do انت هاخد جبر زلك أو انت هاخد جبر زلك إذا أنا بزح سبعة بدوها تاخد جبر لكم مجمريا بمولهم ليستا جبر وامتهم كتبصحوهم تدلوا زلهم علامات دحريو ذا step to كي ترسوا set priorities prioritize بلويكا قدمة تختل قدامنتات مسرع كابزياتو مجمريا عينايك حرم دلي زلخو ميزان مقدال دي كخون ناي قطبا دي كخون ناي تمرت دي كخون قعز حقوس دي كخون كمودما قعز فقرن حضارن كلاتو ما بحرق زي كتقبر ما يتخلني خاص لذي قدمة تختل قبرهم بت قدمة تختل مسرد ما كتقبرو من كتفتسمو من مبقاس نسيتا قداسي سلمنتاي you need your energy and your focus to be directed to the highest prioritized points تايزي ات حيلخا ات جزيخا مجمريا نافتم قدام النتيب كايم زلخا نابهم كتتكر سلازي قبا مغنياتو حيلنان جزيهنا كل جزي دروت كساب زخونا دما بنابتك عندك كربحنا كعوتنا نزغل انتقن عناية كنعواد نغل بس حسب جن فحسب له قدامنا علامات سلوزل وتحيلو فحيبلو أب كل دما صبغ وصيتا يمصني سلازي حيل خان قلبت كان نافتهم زقد سم نجرات
بفوكس أتكوير كان أبوم نغتكيد نخحجزنايو حنت نجر مسودانا مسحرمنايا دحرينا تقاليت دما ملوك زينان حيلنا نبان جبر حرب حد دما نخلن كنهرمن نخل point number 1 رينا لنا مغنياتو حنت نجر كنعوات كلنا رئيس متمان جيرنا confident خوينا نبتانا كاليتنت بنخيد confidence جير كحد كلا خدمة نعم عوات تقولوها زلعلنا خوني خيد number 2 okay trying to big things too fast تقاليت دما كم آية جن فليز بلت يا سغا عبيت نجارات عب حتى إرجزية كتبتصح وكتجبر مهكان so نحد نجار كتبتصح لي خالها so عب حتى إرجزية جن نتكون تجلى زخانة نجار كتجبران فتان زخانة نجار وسادو مويا انت حدا خاطر تدليو دلها مويا بحات يرجزي خد بصحو بيزنس تدلي خاطر تزرع على بيزنس بحات يرجزي بخط ابا مليونير كوني اب نيكست 2 years اب حداركا كمزي اب قالي اب كله بقو عرج نبتزرع على درجه كتبصح مهكان زياون قالك كابت مخالف تخوننا it's hard to implement a new habit in your life if it is too big to start with زخونه يكون لمدي وي عمل كتطرت انت لا تصبغ لمدي أب حنت ليتي كون كانت معبلون تايدا معالت بمعالتي نادقا قمكا يزخون so facing the reality of the effort needed pushes us to give up إذن تدي كوينو حدا أب نجر أب حتى يرجزي خون قبرن تفتينا بغلل زبالة حنت متحف نوسد 300-400 بيج دلوا أب كلتا معالت 3 معالت وي كافسو من كوداين داريلكا 5 بيج وي قلمنا معالت غتن ببالكا إزي عمل ناين نباب تزي بالكان تايخ قبركايو تسفها ورتكاي مناتو بزح كوين كسمع كاسل زغل نتقدميتو معالت برس نخدقبر تغليخا نصبحيتو دحر صبحيتو جن نادخم كخد كي تغليخا بو منصر دما تسفانا قرتكان كتقارصو كخلكلاكايو كده فافاكايو انتي جن كتقبر تغل for example getting up early to exercise for a healthy lifestyle might seem a good choice but on the cold January morning the rewards aren't enough so نابنت أكلاتي كهنس ينقون قوية زبس حسابكم يبلي بقى سبورت خجبر يبل سجون صباحيتو ألارم جيرت أنيو حف يبل كان صباحيتو يقوي so سبورت يجبر قال يجبر صبغ يسمعه تحرج كل جزء خجبره well كالتيف كذا لما نجرا يكون ساعات كأخي كاتقوي ويفرق ساعات تجي بزح نجرت دكتم قال نصباحيتو اتناي مجمر يا معك زدهم كايو استرابا خجبر الكاي قال خجبر الكاي نصباحيتو كتنسي قر خون خل قال خون أيتخلنيها بنتعرو تاخد جبر تغد هنت نشتي example كنبكم نشتي نجبر كات كده لك so instead you need to get start small and slowly work your way up تردي بنشتي جميرك نلا على جالس كاخيت نعبنت هذا سب نقطن سي نقول 5 push up تجبري انت عارفين ما دبناتو نقطن سي الكاسبورت تقدر تجبر نيرك 5 push up تجبر كفيديو انت هاكن كتجبر تخل نقطن سيغا بعسر تجمر تخل نصبحيتو 10 تخلته كم زنا جبرك أنا قدم قدمي I don't know قدم عمل دياغلي جميرة كلا عين سبورت زي تنيره push up مس جمركوس أب أسرع أب 3 أزيخ دكم جميرة انت خويني تخون دلو قال بالنيره دحريك اسنا بالكنا جبركو ابز غزيزي معالتا واي بالنيغن اب ككلتا معالتا واي قال اب حنت غزي 100 بوش اب تجبر خلقتفنا بالكم مالت يزغا سو من دحر قاريص كنترول ناي نفسي سو من دحر سبورت دغيره نتمي تخجبرن كلو بتعمي يزكم دخي ما خمزه لو دما معقن تخونه نزيا كاب حدك الى سميعيا وي تماهيريا سلازي ابز خدك خيتك نفسها تشيك تجبرو مفتاش ناي نفسي تخونه مخنياتو كمي خيتكم زلو كاباك فلت يخيل want to learn a skill study 30 minutes a day حدا طباب حدا مويا حدا نجر حدا كلت كتم عبل تدليخه معالتاوي 30 دقيق ولا انتخونون انبب زعبا تارسي تمهر كنت بصحى تخليخه وشت عمت كلت عمت بقليل كنت بصحى تخليخه كمون كنت وحرنات كتكون صفت دليخه ابحنت ورحي ابحر عمت هاي تقبرونيخه انتي دا ورحا وسمنا معالتاوي بونت سوتو دي قالنا غمتك سيف ناقبرك خيد نت سيفز قبرك هدما أبقى عوتك زغل إنفست جبره إزاي عمتنا تأكد مسكرة أب حمش عمت أسرت حمش عمت نبتزل على درجة ناي كتبة كبت حكايغل نزيد ما بزوج حق استمرت هتعلني كيتكم كنت مهار وتقول so number 3 not implementing a system so
ሓደ ነገር ክትገብር ትደሊ ዝበፅሕ ሰብ ዓበይቲ ዕላማታት ንኽበፅሕ ይብገስ እዩ ቀልጢፉ እውን ክዕወት ይደሊ እዩ ሕማቅ እውን ኣይኮነን ተሓቂ ግን ኣብ መብዛሕትኡ ግዜ ዕላማ ምውፃእ እኹል ኣይኮነን ዕላማ ምውፃእ ፅቡቅ እንድዩ ግን እኹል ኣይኮነን ስለምንታይ ዕላማኻ ብፅቡቅ ዝኾነ ልምድታት ተደየሰኒኻዮ ኣይዕውተካን እዩ ዝዕውተካ እንታይ እዩ ልምድታትካ እዩ ንጎ ተንሲኻ ስፖርት ክትገብር ዲኻ ኣይትገብርን ዋላ ብዙሕ ግዜ ፕላን ብወረቐት ወቂጥካ ጠቅዓዮ ልምድታት ናትካ ኣንፃሩ ዝኸዱ እንተኮይኖም ኣይከውኒ ምሸት ሳብ ሓደ ክልተ ፊልሚ ትርኢ እንተኮይንካ ንጎ ክትንሳይ ትኽእልኒ ኢኻ ስለዚ መጀመርያ ከተስተኻኽሎም ዘለካ ልምድታትካ ነቲ ስኻ ትትልሞ ዘለካ ዕላማ ዝሕግዙ ክኾኑ ክኽእል ኣለዎም focus your energy into developing success habits ክዕውቱኻ ዝኽእሉ ልምድታት ክትሕዝ ኣለካ ምክንያቱ ልምድኻ ከይተረዳእካ ናብ ዓወት ከብፅሓካ ይኽእል እዩ ፅቡቅ ልምዲ ዘለዎ by default ክዕወት ዝኽእል ሕማቅ ልምዲ ዘለዎ ግን ክንዲ ዝሃቅን ይሃቅን ኩሉ ግዜ ናይ ምውዳቅ ክእለት ኣለዎ instead of trying to finish a book quickly as you can okay ከምኡ ድማ ምንባብ ከምቲ ዝበልናዮ ቀልጢፍካ መፅሓፍ ክትውድእ ኣብ ሰሙን ወይ ገለካ ምህቃን እንታይ ክትገብር ኣለካ መዓልታዊ 10 ገፃት ከንብብ እየ 10 ገፅ ከንብብ እየ ጥራይ ትኾን ዕላማኻ ካብ ዝኾነ መፅሓፍ ተንዝሕዝየን ዘለኹ ንመዓልቲ 10 ገፅ ከንብብ እየ ንበል እዘን 10 ገፅ ኣብ ዓመት ክንደይና ነንብብ ዘለና 3650 ገፃት ናይ መፅሓፍቲ ነንብብ ኣለና ብማእከላይ ገምጋም ድማ ከባቢ 12 መፅሓፍ ኣንቢብና ኣለና ሓንቲ መፅሓፍ ንወርሒ ማለት እዩ ሕጂ ሓንቲ መፅሓፍ ንወርሒ ከንብብ እየ ክትብል ከለኻ እዚኣ ክትከብደኒ እያ ክትብል ትኽእል ኢኻ 10 ገፅ ንመዓልቲ ግን ንመብዛሕትኡ ሰብ ቀላል ኮይና እያ ትስማዕ ስለዚ ነቲ ዕላማና ኩሉ ግዜ ብቕልል ዝበለ መዓልታዊ ነገር ብንገብሮ እንተሃንፂፅናዮ ዓበይቲ ዕላማታት ክንሃርም ንኽእል ስለዚ እቲ ልምድታትና ድማ ንሱ እዩ ዝሕግዘና ልምድታት ከዓ ብቕልል ዝበለ ክጅምሩ ክኽእልሎም ዓብ ነገር ክትገብሮም ይብልካ ንእሽተይ ነገር እቲ ንእሽተይ ነገር እናተወሳሰኺ ምስ ከደ ግን ናብ ዝለዓለ ደረጃ ከብፅሓካ ይኽእል number 4 undermining small changes ልክዕ ካብታ ንብላ ፀናሕና ሓንቲ ስቴፕ ንቅድሚት መብዛሕትኡ ግዜ ዓብ ነገር ንክንገብር ዓብ ስጉምቲ ዓብ ስራሕ ዓብ ለውጢ ክንገብር ዘለና እዩ ዝመስለና ሮንግ ጌጋ ከምኡ ይኮነን እቲ ዓበይቲ ለውጢ ትሪኦም ዘለካ ብንኣሽቱ መዓልታዊ ዝግበሩ ንጥፈታት እዩ ዝብፅሕ ኩሉ ግዜ እዚ ስፖርት ይኹን ትምህርቲ ይኹን ፍልጠት ይኹን በቃ ኣብ ሓደ ሰሙን ወይ ኣብ ሓደ መዓልቲ መዓልቲ ሰዓታት ብምግባር እዩ ዝመስለና ነው ንእሽተይ ነገር every day consistently ቀፃልነት ብዘለዎ ንእሽተይ እናገበርካ እንተኸይድካ እዩ እቲ ዝዓበየ ዓወት ዝብፅሕ so but achieving big goals rarely happens fast nor requires massive effort the secret is doing small things consistently ምስጢር ናይ ዓብ ዓወት እንታይ እያ እዚኣ ጥራይ ዘክሩ ካብዛ ቪድዮ ንእሽተይ ነገር መዓልታዊ ምግባር ቀፃልነት ብዘለዎ ድማ ምግባሩ እዚኣ ጥራይ ዘክሩ ከምታ ንብላ ፀናሕና 12 መፅሓፍ ንዓመት ከንብብ እየ ኢልካ ፕላን ክትገብር ከለኻ ከቢድ ክመስለካ ኽእል እዩ but changing your perspective ንመዓልቲ 10 ገፅ ከንብብ እየ 5 ገፅ ከንብብ እየ እንድሕር ኢልካ ግን ቀሊል እዩ እዚ ድማ ምስ ተደመረ ከም ትረኣኽሞ ናብ ዝለዓለ ደረጃ ከብፅሓና ኽእል ስለዚ እቲ ፍሬሚንግ ወላ ነቲ ዕላማናትና ብኸመይ ቋንቋ ንፅሕፎን ንምድቦን ኣለና ካብ መጠን ንላዕሊ ኣገዳሲ እዩ ንዓመት 30,000 ሴቭ ክገብር እየ ወይ ከዓ ገለ ካብ ምባል ንወርሒ ክንዲዚያ ክገብር እየ ንወርሒ ክንዲዚ ካብ ምባል ንመዓልቲ ክንዲዚ ተን ገንዘብካ ናብ ወርሒ ናብ መዓልቲ ምቐለን እሞ ነዛ ቡን ክሰትያ ዝግባእካ ሴቭ ተጌርካ እታ ቡን ጥራይ ንባዕላ ናብ ዝለዓለ ደረጃ ከተብፅሓካ ትኽእል እያ ስለዚ ኩሉ ግዜ እትጉዕዞናትና ብንእሽተይ ነገር ጌርና መዓልታዊ ንገብሮ መዓልታዊ ከም ንገብሮ ጌርና እንተዘይመቒልናዮ እቲ ዕላማና ክንበፅሖ ይንኽእልን ኢና እንዳትስ ዋይ ኣነ መዓልታዊ ወይ ከዓ ክልተ መዓልቲ እንተኺኢለ ቪድዮ ክገብር ኣለኒ ዝብል ስለምንታይ ምስቲ ናተይ ጉዕዞ ናይ ትምህርቲ ምስቲ ናተይ ጉዕዞ ናይ ዕቤት ዝብሎ ጥቅዕ ስለ ዝኸይድ 2 መዓልቲ 3 መዓልቲ እንተዘይገይረ ቪድዮ ደን ናይ ምንባብ ዓቕመይ ጎዲሉ ኣሎ ማለት እዩ ኣነ ድማ ቀፃሊ ከንብብ እየ ዝደሊ ቀፃሊ ክመሃር እየ ዝደሊ እቲ ዝመሃሮ ዘለኹ ዓውዲ ድማ ናባኹም ሕፅር ኣቢለ የስክሮ ማለት እዩ ንኣብነት ሎሚ ጥራይ ሰዓት 2 ሰዓት ዝኸውን ብውሕዱ ሰዓት ዝኸውን መፅሓፍ ሰሚዐ ኣለኹ ኣብ ልዕሊኡ ነዚ ክፅሕፍ ብዙሕ ግዜ ኣጥፍየ ኣለኹ ስለዚ ክንደይ ተማሂረ ኣለኹ እሱ ድማ ናባኹም የመሓላልፎ ኣለኹ ንዓይ ግን ብቀፃልነት ይገብሮ ኣለኹ ምሳይ ቪድዮ ትሪኡ እንተለኹም 20 ደቂቕ 15 ደቂቕ መዓልታዊ ስጉምቲ ንቅድሚት ትኸዱ ኣለኹም
ስለዚ እሱ ድማ እቲ ዕላማ ትዝብሎ ክነብሮ እየ ዝፍትና ናብ ኩሉ ጉዕዞ ህይወተይ እታ ዝደልያ እታ ዝብላ ክገብራ እየ ዝፍትን ስፖርት እንተው ሓደ ኣብ 2 መዓልቲ ሎሚ ሕጂ ናይ 4 ደቂቕ ናይ ሰዓት ዝኸውን ንግሆ መፅሓፍ እናሰማዕኩ ወክ ገይረ ኣለኹ እንታይ ማለት እዩ ካልእ ግዜ ወክ ክገብር ተደይደለየ ይቕይር እየ ኣብ ገዛ ኮይነ ፑሽ ኣፕ ሲት ኣፕ ፑል ኣፕ ኩሉ ምስ ኣካላተይ ፋንክሽናል ስፖርት ን15 ደቂቕ እንተነውሕ ን20 ደቂቕ ይገብር ማለት እዩ እዚ ድማ ምስቲ ዝብሎ ልክዕ ይኸደለይ ማለት እዩ ንዓኹም ድማ ንዓከ መሓላልፈልኩም ይደሊ ስለዚ ንእሽተይ ነገር መዓልታዊ ክትገብር ከለኻ ክትኣምኖ ዘይትኽእል ዓብ ስጉምቲ ንቕድሚት ክወስደካ ይኽእል እዚኣ ድማ ብቐሊሉ ነዚ ዘይትገብር ከለኻ ካብ ዓወት ቀዳማይ ዕንቅፋት ዝኾነካ እዩ ነዚ ልምዲ እዚ እንተጌርካ ድማ ናብ ዓወት ዝበለፀ ዕድል ኣለካ ቁፅሪ 5 giving up too soon ከምኡ ድማ yes ዕላማ ጌርካ መዓልታዊ ክትገብር ምስ ጀመርካ ኩሉ ግዜ ጥዑም መዓልቲ የለን ኩሉ ግዜ ተበሪህኒ ይኮነን ዝትንሳኣነ እውን ኣለኒ ስልችወኒ ገለመለ ግን ዕላማ እንተለካ ሓደ መዓልቲ ተሓጒስካ ትገብሮ ሓደ መዓልትካ ተፀሚምካ ትገብሮ እዚኣ ዘክርዋ ሓደ መዓልቲ ተሓጒስካ ካልእ መዓልቲ ተፀሚምካ እዩ ዝግበር ዕላማኻ ከምኡ ጌርካ ኢኻ ትዕወተሉ እምበር ኩሉ ግዜ ደስ ምስ በለካ ጥራይ ኣይኮነን ሓንሳብ ስንኻ ንኺስካ ሓንሳብ እናስሓቕካ ደስ ኢሉካ ኢኻ ትገብሮ so do you give up on your goals way too soon ዕንቅፋት ውጥቀት ወይ ካ ፀገም ከጋጥመካ ድማ ናይ ግድን እዩ question is ከምኡ ምስ ኣጋጠመካ ጠጠው ዲኻ ትብል ወይስ መንገድኻ ቀይርካ ተዓፃፂፍካ ትቕፅል እቶም ጠጠው ዝብሉ ኣይዕወቱን እዮም ኩሉ ግዜ እቶም ነቲ ፀገም በዲሆም ፅዒሮም ዝሰግርዎ ግን ንሶም እዮም ዕውታት ዝኾኑ ስለዚ ኣብ ሓደ ኣገዳሲ ዕላማ ትኸይድ ከለኻ ብድሆ ከጋጥመካ ክትፈልጥ ኣለካ ክትዳለወሉ ኣለካ ብፀገም ድማ ጠጠው ክትብል የብልካ ሓደ ግዜ ከፀግሙካ እዮም ሓደ ግዜ ክሰልችውካ እዮም ኩሉ ግዜ ግን stick there ክትነክስ ኣለካ ስኒ ምንካስ ዝበሃል ዘረባ ኣሎ ስንኻ እንተደይንኺስካ ዝብፅሓብ ነገር ክህሉ ይኮነን ዝኾነ ፅቡቕ ነገር ድማ ስኒ ምንካስን ፃዕርን ቀፃልነት ዘለዎ ፃዕርን ከድልየና እዩ ማለት እዩ so stick to your plan ኩሉ ግዜ ሓዞ don't give up everything takes time but if you stick at it you will get where you want to get ስለዚ ኩሉ ግዜ ኣብቲ ዕላማኻ ጠጠው እንተኢልካ ክትዕወት ትኽእል ኢኻ ናይ መወዳእታ ጥቕሲ ናይ ቪንሰንት ሎምባርዲ ዝተባህለ ፍልጥቲ ጥቕሲ ኣላቱ እንታይ ዝብል winners never quit quitters never win ዕውታት ጠጠው ኣይብሉን ወይ ኣይቋርፁን እዮም ኢዶም ኣይሂቡን እዮም ኢዶም ዝህቡኻ ብፍፁም ኣይዕወቱን እዮም ብለና ኣሎ ስለዚ ዕውት ክትከውን ኢድካ ክትብ የብልካ ኢድካ ትብ ተኮይንካ ክትዕወት ከምዘይ ትዕወት ክትፈልጥ ኣለካ ስለዚ ኢድካ ዘይምሃብ ኣገዳሲ ነገር ናይ ጉዕዞ ህይወት እዩ ማለት እዩ ስለዚ 5 ነጥብታት they are so powerful this is a very good video ብዙሓት ሰባት ኣተሓሳስባና ነቲ ብፍላይ ነዚ ቻነል እትኽተሉ ናብቲ ትኸድዎ ዘለኹም ኣገባብኩም ንኸተስተኻኽሉ ኣብ ሓፂር ግዜ ዓብ ነገር ከይትደልዩ ቀልጢፍኩም ለውጢ ከይትደልዩ ልምድታትኩም ፅቡቅ ከይኮነ ፍሉይ ነገር ክትገብሩ ከምዘይትኽእሉ ከምኡውን ንኣሽቱ ዓብ ነገር ክትገብር ዘይኮንካስ ንእሽተይ ቀፃልነት ብዘለዎ ነዚ ቪድዮ እዚ ክትሰምዕ ምኻልካ ብቐፃልነት ኣለኹም ኣብዚ ምሳይ ብቐፃልነት ተዓብዩ ኣይ ሲ ክትፅሕፉ ከለኹም ክትዛረቡ ከለኹም ኣብ ኩሉ ነገርኩም ኣይ ከን ሲ ክሳብ ክንደይ ደረጃ ተሓሳስባኹም ልዒሉኹም ዘሎ ብዘይካል ዓለም ትትሕዝቶ ዘሎ ነተሓሳስባና ኣብ ምዕባይ ኣበርክቶኹም ዘለዎ ይፈልጥ እየ ስለዚ ከምኡ ድማ ንዝሓዝናዮ ዘይምቁራፅ ሓደ መንገዲ ሒዝና ዘይምቁራፅ ጠጠው ዘይምባል እዚአን እየን ነይረን 5 እንተፈቲኹማ ላይክ ሃብዋ ነዛ ቪድዮ ናትኩም ሪቶ ናትኩም ሓሳብ ኣብ ኮሜንት ሴክሽን ከም ወትሩ ክፅበየኩም እየ እናበልኩ ናይ ሎማ ኣርስቲ ዝወዲና ኣለና ኣብ ሓፂር ግዜ ብካልእ ቪድዮ ክሳብ ንራኸብ ድሓን ኩኑ ብለኩም ሰሰናዩ ቻው
እዚ እጂ ከም ንሪኦ ዘለና ክንዲዚ ኢንቨስት ገይረ ካብቲ ግዜ ካብ ዕለት 1 ክሳብ ሕጂ ዘሎ ግዜ ድማ 12,094 ፍራንክን ወሊዱ ብፐርሰንቴጅ ክረአ ከሎ 31.6 ከም ዝወለደ ክሕብረኩም ይደሊ